توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی آئی ءِ ضمانت منظور بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 10، 10 لکھ کلدار ءِ مچلکہانی عوض ضمانت داتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ دلائل اشکنگ ءَ پد فیصلہ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ، ضمانت ءِ رد کارمرد بیت، گڑا وتی فیصلہ ءَ دوبر زرت کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی آئی ءِ ضمانت ءِ سرا رہا کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءِ ضمانت ءَ پد بانی پی ٹی آئی ءَ ٹرائل کورٹ ءَ پیش بیگ ءِ پرمان داتگ۔ توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی آئی ءِ ضمانت منظور بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 10، 10 لکھ کلدار ءِ مچلکہانی عوض ضمانت داتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ دلائل اشکنگ ءَ پد فیصلہ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ، ضمانت ءِ رد کارمرد بیت، گڑا وتی فیصلہ ءَ دوبر زرت کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی آئی ءِ ضمانت ءِ سرا رہا کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءِ ضمانت ءَ پد بانی پی ٹی آئی ءَ ٹرائل کورٹ ءَ پیش بیگ ءِ پرمان داتگ۔